دمسي السنة ازي كاب كتما لندن زم حلالف دمصهم دمسي السنة يو عشاز حنقدت بغلي تسعنا خرشا هزبا وسراوي تانتا تحاقيشا نايدر قتم قلا تملأ بغاشا مساريا تمتعيشيات ماي فلاشا إرتراخ متقاليا خم حماشا زارة قميلا زبخ بغريسا ميلاد بابا خوريسان درقاويان سلام أخي لا ينسى كعباي قسلي مليسا رخيسة درقز حكيمة خد قاس المليسة عبيد كايز اللوت مدهاني تفوسا بزحا وخان الصغاو الماسا دمبر سايبلكا مدر عام يا فوسا مدر عام يا فوسا أدعم البليد خدنا خابت خدنا خابت إريترا غنو مرعى أخب كبا مرعى أخب كبا تجيك تجيو وداو سبسبا وداو سبسبا كبرات خاتاتل تدمت السنة نايلومي غاشانا أب كندا كتما مونتريال زنبر نايحقي بعالمويان ودسوئن عاوت هايلئيو كم كله إرتراوي بزا مونغو إرتران إثيوبيان زرقزولو ناي سلام تسفا حقو سكوان تخونه كم بزوحات إرتراويان لولاونت إرترا أب واقع داقا يأتو غيهلون سقات كم زلو تغيسولنا نيرمو نزب زملكات حسابه خكاف لنا إنا عديمنا يبزلنا بتعمي غني لنا حاوعوت رئيتوخا خطكاف لنا تبقسو موسادكا دقيمة بسم تخاتاتل تدمت السنة مسقنكا ليلاخا من البات حزر أبيليو سلزلوخ بعلخا مسمعتنا اختلالي كابو قتيل كادما بزعبازي يا مونغو إرتران إثيوبيان تخسيتو زلو حدش معباليتات زلكا رئيتوخا تكاف لنا عدل كبكا عوت حرايا مانيل بمجمريا أنا بحكي زي ساعات قبر زلقا ليتنكسر النزي كنتات عد هاجرنا هزبنا مفلات نتي ناي حبريتا سمعي تعافينو وزلو هزب دما تايقل بتالو نهتا فلت قبر زلقا سراح ناي بحكي كابل بيزا مسجنكا نزيون نعايون كم قرشا عديمكا بزعبو زلني رئيتو نخجلت لذهب كان نعدل بتعمية مسكنك
بمقتل أنا عوض هاي لي بهالكم زبل كايو تناتي دحر بايتا خاني أب ترايت وليد عبي أب اسمرا يونيفرسيتي بناي حقي قدامي ديجري تمرقي بدحرون كم كله إرتراوي ناس سدت أمريكا مالتيو أب يوغندا بناي ماسترز ديجري ناي حقي ناي عالم لخاوي سبعو مثل حقي مالتيو ودي كاو أب كتشحن عسرتن أب كندا نسي أب كندا نبرالو حجي اتي حتو عرب كالي زي اللخاب زعبا زي هلو كونتات حدش معبالتات أب قداي إيرتران إيثيوبيان زملكتيو كم كله إيرتراوي ناي بحكي بسمنا نكاتاتولو لنا أنا ونكاتاتولو ساني حلوه زي حدش مس نمسا ناي دكتور أبي ناب سلطان تغلق إلي زلو لأخنا إيرترانا بإيثيوبيان أمستادن إتي زخطول وزلو أقابابن كأني ناي بحكي أسكافن مسمر سحيتو زخيت زلو كويني سنمعني إذن بقبل كلهم تاي مالتيو لكعيو أبتي ناي إسياس أفوركي نزي قداي طلب بإثيوبيا قريب زلو unconditionally تقبلنا لنا نتناي وعل ألجرس زبل مس أقربه دحري حيال جزية مالتيو دحر سومنات أب إسراسنة تمريسو تمعلتي ببريس ريليز يكونين مسينات وزقوبرو زنبري 5 عامات وزقوبرو أتحا حيزي ونهزبي نزي قداي تقبلوموهم زلو زي كوني أب إثيوبيا زقبر لوتي بغطتا نمستاف لأخنا نبقس آلنا زلوتو زخاني كام نوي حسسوأنا لون سخافلنا يعني بزبل قالاتيو نتي ملختي وينتي جنانا في السديدو إذا انتاي مالتي نزبل بزفتنتانا هو هاوي خيليو نايبو حكي تسبيت نيرنا يو هاوي تبقى بعنتبون نتي final and binding تبهيدو أبتناي ألجيرس agreement الزقاربة وياتو ثانية الزقاربة نتبتات نونو مسات بمغرب إثيوبيا تقبل وانسانيهم زخاني نايب حكي كنن زقبو قدائيو كساب حجيها حالي هو تسانيحو أبزي حجي قذيه بكل ياب قذيه إذا حدش برايم مينستر متيزولو unconditionally تقبلنا قد مجمرة معالتي نايتي ناتو ناي سلطان مقبال سبسكو أرر كله فيزي قليسو ولا قوى بدحر معاتو حجيهم زنري أزلنا بدحر معاتو بزح أخيباتاتن ديسكاشن كجبر انت تنحيم على كم زي تمالي زرعنا يوم ناي أمريكا أمباسادر أبي إثيوبيا تسجبر على متأيا كان محجي ثلاث يوم ناي هايلا ماريام دسالين مس يماني قبعبن مس عثمان صالحين أب وايت هاوس تزاريبهم كم زنوبرون حبريتات تمثيلهم سلازي إذي حدش نقدر يكونن ولا كون عنا تخوي لنا أنت تسنحي مالتيو نتي بدحريك كجبر تسنحي هزي زي فولتو زي تساتفو زبل فتوساتوني مسألو جن زي كهدسنا يقولون مخنياتو أبتي بحري نايتي نيرترا زم حدرا زلو منجستي تمركز كهتري أخولها كهدسنا يقبوني حدا كابتي نبزحات إيرتراويان ذا الشاغل زلو قداي كم زي تقصقص زبل كايو دوب كي تحنصصي وعلى الجريس كي تتكبره فتصم إثيوبيا ركبا يكهلونيو زمدنانا نبورك من لسايكلنيو زبل مرقصي ينيرون إذا حلف عسرت شبيشت عامتات وقن سرعة تقدف حجقن بانصارو إثيوبيا بقى نتي بينا كوميشن دوب ملو بملو هنا تكبروينا بسمع الجرس كنك إيادينا إلو مستقبلوا بانصارو عشش ناي مبال أدلينا ندحانت أقام يقولون قدام النت يكوننا عنا نسو ناي مرقعنا إثيوبيا قدام النت باهيلو زقبر زلو زربا نعوون زراقود لأخ سرعة قدفة بإثيوبيا مسكده زرعيو من قسقاسات إذن هزبي يشاقلوا اللومو اسكي نسخة أبوها أبتين إرترا نسعان مقبار استخايد عتقاو قالسي كم زا سواقها واقا خمز خفلكا إرتراو متأن بزعبا زنتايت بالعوت
هو أماني نايب حكي زي أمانجو زي إيرتران إثيوبيان زقاتنا كوينات أب كلتشح جم أب 9 جميرو سا كلتشح زقات سلة أدلاي زي كونو كوينات كنتي كل زقات سومالتي وأكلت قرابتي بحنساب سؤال سو أحزاب أدلاي زي كونو كوينات نيرو كم وصيتو خاني أكلتشح هارتينا ألجيرس أغريمنت استقبره بوي تطويل زي ولا كابتنا cessation of hostilities بحال بزي أمانجو بدرجة قدامي مينستر ويكا فورين مينستر نحن زنبرت جزيتي دروع مالتيو تفري متطاون تبلغن أبتنا ألجيرس أغريمنت أبتنا زلاغي فتح كنسي تباهيلو استفر رملو أوتوماتيك كايتي يحجوا انتي زلاغ فتح كنت زلوه عنقت 3 عند هذا امين عنقت 4 عند هذا رينا يو أبتنا ألجيرس أغريمنت انت إزبل زي ناي كوميشن ناي دوب قويمو وساني يهب أمنتاي تومورتيسي وساني ذهب أبتنا نجزأتاوي كارتاتات زنبري تومورتيسو بانتاي كونالو بفتحاون زي كونه ارتفاكت تومورتيسي يزو سنيبل كوسن كولو انت عينت وساني يذهب تلقالنا مجمريا تي ديليميتيشنز بحال وي كارتا نحنصاطي وسينو نتين سساتفا هاجرات نيرتران إثيوبيان كومون ودورات هاجرات كومون أفريقان ناي أفريقا حبرت يفلت مالتي أزين سفلته بديحرونا بديماركيشن أبايتا بزرعي نجارات تدوب هانسيسو final and binding زبها زخون اللو قوي هانسيسو مستودئة زي final and binding كوينو كلتي ان هاجرات نقاط علي دوباتن فليتن كم هاجرات كم قربات هاجرات ينبرا يزبل حجي لك كم تزبل كايو final and binding you إذا كيت جبرها زخون يكون زندنا نام في إثيوبيا أين ما حايش يزبل نزخل عامتات نعترف شدش عامتات أبوش عترف شدش عامتات كندي هزبينا كثيرنا زلنا البحر يكون سدت يكون أوش تهجر يكون حجي مثيلك جمتليلك نتينا يحجاو مسرح قوتي خاوين سجام جديدك هاي مسا بزبل مخاني كنتي زبل كايوتي أسكاس زجوبرو لك عتي سياس كقبلو كله نزي game over ويانا ندابلك ويانا وي تجراي أكلنا إثيوبيا حجي game over إثيوبيا إن ويانا ندابلك عند حدا أمس إثيوبيا خن عرقين عند حدا أفريقيا كان بسول لايك أني توم نزيناي سلام توعيتنا دكتور أبي كان opportunity وكان عدل تطعيمهم نريهم على بحر دار زنبرة أخيبا انتهي مثل وي بشيم ندقس تبحي الاستقباري انتهي مثل إذن تدناقت تي ناي درد زنبرو كنتي عدين كاد قولت كالك عن ود سوئي كان أنصار درد سن 3 عامتين تقاليسنا مسويانا فان نخن دي عامت تقاليسنا نخلت عامت تقاليسنا لكي كله ألسي دم سيسيو عطم تخسكيسيو كارتي كارت زبل سايكونان جن مستوم ناس الناس إيرتراكسا في الجون زي دقو بأتاتاتنا إيجيب وجينكا نتي مقال استخاذ نبري كندي حماء صبؤون بحنساب سجيكا ساب أديس أبابا نحنا سراويت مالتنا يزواو جنبار كيدوم ناس الناس نمسانعون مدقاف تجبر بسنكي ناي بوليتيكا جيجا ناي زي مردا فينا تفكيرهم كوكعو حجي تمليسكا ني إثيوبيا TPLF ويناي واحد كان سلاء غير كان ناي أمحران توم ناي أورومو ناي تاشمو كان كستايزيسي ناي تعنا زلوا عكنا مقنياتو لكي دكتور أبي أنا فقري إذا لأن لك كل حزب إرتراح حزب إثيوبيا فقري إذا لي زلوا تنقبرو سراح بفقر انت غيرنا هنا خان قوات قل مستقبلو انتهي تكون تصبي مرسي تمرسين تداهوينو بلو حراي ويلكام بخبقدن بحات يعني احنا مكيتنا نزين يرسس بيتنا انكو عبلو بهم ملسكم حجي قابلو نارتاو علنا ألجيرسنا نملس نبيئن نحضر
UN كا أتناي demarcation process يتو مريتنا demarcating هذا article وتني رد حالفه demarcation سي يجبر لا مخنياتو demarcation اللي حدا تجيرو يتي وفرس تفتح نقوله مالتي demarcation تداري تجيرو لومي كلتا منقصات تعرف الله تبحون تفينات كمتي مالتي سلزي نتي ناي شجر وين كفينات منفس سنحه بزغوني نادا أنا أمبط زلنا أمبري نفتح أكمل زلنا زي خاطر زسكتنا زلنا مخنياتو لكي أبي كيف يحسب حجي بزحات بزعبانات النتنا إيرترا زي توحد اللهم بعتات أبزيهم أكتم بوليتيكينياتات الله نزك أحسب إن حوار فتحنا يدوت هي جبرتها معلذك هي جبرتها له زجبر ناي سلام من جدي وحس من جد عيتونن إذا هات تذكر مالتي بكيعيو كم زبرتايو أنا كم قلت لا ماني عجج تقول لا تا إيرفونكا كم قلت أمونغوسي عجج وأنا سمع له أنا حجي صبر اسمه تسلو صبر لا حجي لحن الله تتنقل الله نعم أوكي نالبات تتنقل صاخ الله هذا له يتخون كتسلوا توم يا مسلمي تابك وصل حجي سوي له وصل قصة هاي سبوع الله كابتال ده قارت كا هراي حجي انتي وتي كم تزبل كايو أنا كم ودسوق نور كلنا حلفون ميرون سندر جلسوا ونيرو إذا ناتنتنا إفراني بحكي 3 عمت قدلي نبلينا جن 3 عمت يكونن خايد والعلوي أكينا يفررشين مفراس جميركا بستفعل عليه ملكو قدلي ناتنت إفرا تخايدي أبزي استقابر استخايدنا قدلي ناتنت إفرا بزحت إفراويان وجههم يعني من البعض تناي حزباو جنبار بعبلالنت ويبمريح النت ناي برس عاتيك هقدلي كنت تعوته ناي بحكي أعتنات نت أخذنا له جزية زخسرنا يعدل ينازل سحنا ذلهم إذا خبر كلهم تاي مالتي لك نات النت مسوته كم زي حجي ناي هواهو ناي دكتور أبي زلو ناي عرقن ناي سلامن كيرنا تي ناي ريكونسيليشن نبلو وي كأني ناي عرقي ناي هيلينج ناي فتح جيرنا عند حد عبد الصقر قتلنا لأننا نتنخون كم إرتراويان عزيان مودعنا تي ذخرنا يوم من قدقن كان مجمري وكابنات النت هتحيزو ذي هجدات نبلو مالتيو ناي بحق الشمون سروحن زي قادو بحد أهزباو جنبارنا ديمقراطيا فتحين بحد أتبلكم كا فتحي رأنا ديمقراطية رأنا بإرترا جن اتشم تسكيمو نتهاجرنا من أيام بحوث سنيحو لإنا لنا مالتيو سلازي مسكن ذا عينت منقستي تسكين كاك تمثل سنيحكا حجي كم زي جيروم كم زي يقبرون كتبل وناي بحق يسكفي مهنياتو توتت هذا اللخا تاين مبالي توتت هذا اللخا اللخو حانت هاجر بزعبا مراحيات قبرو بزعبا مراحتات قبرو هزيك ساتسن رئيتو كهبن تداخوينو ريكوغنيشن كله والله هزبي ريكوغنيشن ويكاني تقبلنت كعب منتاي دراجة انتلك اتهاجر مجمريا مع عزم محادرة حقا منقس وي قوام كله والله قوام التمرتغن المهارة خلنا انتاي مالت انتلك وعل امونغو منقسن هزبيني هزبي مالت كاني هزبي زغبرو سرحات انتاي كجبر كم زغبو غباتون مسلاتون ينصر منغستي انت عينت قرص لو من يمتم قرصي ننحدهم بخمي يراخبو سروحهم كبنتاي سروح اني بلوصر يقمط كابزي ازقوام زلو مسرح انتقالات مزغودل حزبي يحتك ابتب فرداو اكل كيد مالتي ثلاثه تكالات يمزلو فرداولو تي اكزيكتيف نبلو فصاما اكل አለው ሳልሳይ ካኒ حጋጋ አካል ወይ ናሽናል አሰምብሊ ንብሎ ባይቶ ማለት ሕጂ ንሕና ኣብ ኤርትራ እቲ ቋም መስርሕ ተጀሚሩ ኣብ መፈጸምቱ በፂሑ ናይ በሓቂ ምዕቡል ምስ ግዜ ዝኸይድ
نمصاون الرأي زلو قوامنا درافت جيرنا درافت راح يكون هاني ز قوام زي ابايتو صديقو فيرما ناي بريزيدنت راح يتريفون يرو لك تقوتي لنا نبلو زحجي منياتو اكندي فرينكا هاجر ناي وشت هاجر قوام جيركا رادادي كانتنا يدقى ጉዳይ ዘሎ ምፍታሕ ናብ ዲቕ ዝበለ ናይ ኣውቶሪታሪያን ወይ ናይ ውልቃዊ መላኽነት ኩሉ ባዕለይ ዝዓይነቱ ኣካይዳ ይፈይዱ ማለት እዩ ሕጂ ኣባይ ናተ ህዝቢ ኤርትራ ተዓድል ናይ ርእይቶኻ መሃብድያ ናይ ኣብ ሃገርካ ብሰላምን ምንባር ድዩ ነፃነት ሓርነት ኩሉ ንብሎ ኣብኡና ኸሲርናዮ قوام እንድሕር ዳኣ ደይብልካ ንመንግስቲ ተሓቶንኻ ባይቶ ፈሪሱ ባይቶ ፈርስ ኮሎ ባይቶ ህዝቢ ተመሪጽ ነይሩ ግን ክሳብ ሕጂ ባይቶ ናበይ ከይዱ ዝበለ ህዝቢ የለን ቤት ትምህርቲ ዩኒቨርሲቲ ሓንቲ ነይራ ተዓጽያ ቆልዑ ህፃናት ቆልዑ ናብ ታዕሊም ወሲድካ ንኽመሃሩ ብሽም ናይ ትምህርቲ ተባሂሉ ንምንታይ ኣብ ሃይ ስኩሎም ኣብ ቤት ትምህርቶም ናወዲና ንምንታይ ኣብ ዘይውድኡ ግን እቲ ዕላማ እንታይ እዩ ንምቁፅጻር ዝግበር እዩ ህዝቢ ተቋጻጺርካ መንእሰይ ተቋጻጺርካ አንጻር መንግስት ከይልዓል መሰሉ ከይሓትት ዝግበር ንነዊሕ ጸንሐ ናይ በሐቂ ዝሁሉ ኻኒ ከም ውጽኢት ነህለና ፈቆዶ ሃገራት ክንደይ መንእሰያት ዕሸላት ቆልዑ ናይ ትምህርቲ ዕድሎም ናይ ምዕባለ ዕድሎም ተቆፂኡ ኣብ ፈቆዶ ሃገርና ፈቆዶ ሬፊጂ ካምፕን ኣደዳ ዝሁሉ ወሪድና ማለት እዩ ሕጂ እዞም ጾ ዘለኹ እንታይ ንምባል እዩ እቲ ንገብሮ ዘለና ስክስትታትና ሕጂ ቀደም ዝጸንሐ እዩ ግን እቲ ህዝቢ ኤርትራ ናይ በሐቂ መቃቅልካ ግዛ ዝዓይነቱ ፖሊሲ ናይ ህግደስ ህዝቢ ክነቅሓሉ ይግብኦ ህዝቢ ክነቅሓሉ ይግብኦ ምክንያቱ ፈላልዩ ክገዛእካ ከሎ ክትሓትት ክትክእል ኣለካ መንግስቲ ዝደልዮ እንታይ እዩ ወይ ምሳና ወይ አንጻርና ወይ ምሳና ወይ አንጻርና ዝዓይነቱ ፖሊሲ ክኸተል ከሎ መንግስቲ ንኸይትሰማማዕ መሰልካ ንኸይትሓትት ሕጂ መሰልካ ንኸይትሓትት ተኣኪብካ እዚ ግባኣኒ ንኸይትብል ነንሕድሕድካ እንዳ ተጣማመትካ ተጻሊእካ ክትነብር እዩ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ብሙሉኡ ኣብ ትሕቲ ቁፅፅር ይኣትዩ ካብ ቁፅፅር ዝወፅእ ከኣኒ ብዶብ ዝወፅእ ማለት እዩ ኣብ ስደት ወፂውን ልክ ብየማነ ገብረአብ እንዳተመላለሰ ንነዊሕ ዓመት ዝፃዓረሉ ኤርትራውያን ተሰማሚዕና ኣብ ሓደ ማኣዲ ይህን ንህን ንኸይንበሃሃል ብዝተፈላለዩ ምስምሳት እዚ እንዳበልካ ኣስማት እንዳፀዋዕካ ንምፍልላይና ክግበር ዝፀንሐ ናይ ብሓቂ ሳክሰስፉል ነይሩ ተዓዊቶም ልእመ ሕጂ ህዝቢ ክነቕሓሉ ኣለዎ تذكرمك أمانيل كابتي كل جزء خصوصي يذكر من الوقت إثيوبيا هيك قدام البرايم مينستر نا إثيوبيا نفسه الملس جنوي أزار الكائنات كا أبت جزيتي زيوم وياني أم تباهلو زعبان أب إثيوبيا زخيل سب أب أيكونن دو بزعبان قداي هاجر نخاط الزرار بزعبان أي سلام كتزرار مرجسنا إثيوبيا نافذ بنخاط فلت أيكونن دو سوسي ولا ون ببرايفت قداي زخيل سب انت عينك كساي وريدو سلامه مالتي نسأل اينا خيتكا اديس ابابا خيتكا ومو حجي خدا انت ترخده انت تسكيمو من كيدم تملوخاتنا اسياس ابي تبيا خيدم كتي انت انجيرم انت دايلنا ناي بوليتيكا ነገር ንፖለቲከኛታት ገዲፍና ህዝቢ ብንቕሓት ንዓ ህዝቢ ዝጠቅም ነገራት ክዘራረብ ክኽእል ኣለዎ ኮፍ ኢልና ምስ ንዘራረብ ህዝቢ ምስ ዝዘራረብ ይኻኒ እቲ ፍታሕ ክመጽእ ዝኽእል ትፍታሕ ከኣኒ ኣብ ወጻኢ ኣይኮነን ኣብ ኤርትራ ይፍታሕ ምክንያቱ ሽግር ናይ ኤርትራ ኣብ ኤርትራውያን ኣብ ዝሓለፈ 16 ዓመት ብዘይ ሕጊ ብዘይ ቀይዲ ንህዝቢ ናይ ብሓቂ ኣብቲ ዝተሓተ ደረጃ ናይ ጥዕና ይኹን ናይ ሃፍቲ ይኹን ናይ ዓቕሚ ሰብ ይኹን በፂሓላ ኤርትራ ከም ውፅኢቱ ኸኣኒ ልክዕዩ ብሓደ ርእሲ እንድሕዳ ትምራሕ ኮይና ሃገር ናብዚኣ ትኸይድ ምክንያቱ እቶም ኣራእስ ናይ ኤርትራ ኣብ ትሕቲ መሬት ተኣሲሮም
انتس بهوتي هالو اي هالو نفط ايلنا ግን ለህንድ ዝኾነ ዓመታት ቶም ዝለዓሉ ናይ ባሓቂ ዓቕሚ ናይ ምምራሕ ዝነበሮም ናይ ፖለቲካ ይኹን ናይ ውሽጣዊ ይኹን ናይ ደጋዊ ብቕዓቶም ዘመስከሩ መራሕቲ ኣብ ትሕቲ መሬት ኣሲርካ እንድሕር ኣትነብርኩም ካወይካ ቀቲልካ ናይ ባሓቂ ሰሃውን ጥዕና ይብልካን ጥዑይ ነገር ከዓ ካባኻ አንጽበ ኣይንኽእልን ኢና ስለዚ እቲ ህዝቢ ኤርትራ ክልብመሉ ዘለዎ ጉዳይ እንታይ እዩ በዓንተቦ ብቃላት ዓንድሩዕ ሰንኪናይ ተጣላቀይና ኢሎም ተባሂሉ እዩ ሁሉ ተባሂሉ እዚ ኻዝ ሰክፈና ዘሎ ሕጂ ዘሰይም ቃላት ይዘሰክፈና ዘሎ ምክንያቱ ኢሳያስ ነዚ ተቀቢሎም ዘሎ አትግበር ዘሎ ናይ ለውጥ ናይ ኢትዮጵያን ምስተታፍትን ለእኺና ክብል ኮሎ ናበይ ከይዱት ናይ ጉዳይ ዶ ከም ንሩት ሞሳይን ኸልኛ ናዓናም ኢትዮጵያ አፋጢጡና አይቲናታይ ሰላም ጌርና ጸንሐ ጉዳይ ናይ ዶብ ኢኮኖሚ ናይ ዶብ እንተዳ ኮይኑ ከም ትስልዎ ጸናሕኩም እቲ ዶብ ህይወት ንጹሃት ዜጋታት ተሰኸፈሎ ዶብ ብዛዕባ ቅድም ነደቅስ ሰላም ለኪዩ ንህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያ ዝጠቅም እዩ ኩሉ ነገር ካኒ ብዘይ ሰላም ዝኸውን የለን ንሪኦ ኣለና ውፅኢት ዘይ ሰላም ልዕሊ ዝኾነ ይኹን ህዝቢ ኤርትራ ፈልጦ ምክንያቱ ንዝነውሐ ዓመታት ኣብ ዘይ ሰላም ኩነታት ስለ ዝነበረ ማለት እዩ ልክዕ ከዓ ምስ ጎረባ ብትኻ ዓድታት ተሰማሚዕካ ትነብር ከለኻ ተዓቢ ከለኻ ከኣኒ ህዝቢ ከኣኒ ናይ ብሓቂ መጻኢ ናይ መጻኢ ወለድታት ከዓ ተውሕስ ማለት እዩ እዚ ግን እቲ ኣሰካፍ ኮይኑ ዘሎ ሕጂ ብቃላት ትማልን ሰባት ተቀትል ነርካ ሎሚ ቃላትካ እንተስ ብመደብ ዝግበር እንተስ ብጌጋ ናይ ፖለቲካ ጌጋ ክንብሎ ይንኽእልና ምናልባት ናብቲ ዝበልካዮ ነጥቢ መሊሳ ከምፃካቲ ናይ የማነ ገብረአብን ዑስማን ሳልሕን ናብ ኢትዮጵያ መፅሓፍ ዝገበሩሉ ዘስምዕዎ መደረ ናይ ሓቂ ክሰምዖ ከለኻ ቃላት ብቃላት እንድሕዳ ሰሚዕካዮ የስደምመካ እዩ ምክንያቱ እንድሕዳ ብናይ ዶክተር አብይ እንድሕዳ ጀሚርና ዶክተር አብይ በቋንቋ አምሓርኛ ዳ ወላ ይኹን እምበር እቲ ዝበሎ እንታይ ኢሉ እንድሕር ቃል በቃሉ ክንደግሞ ኮይና ምዕራብ ትግራይ ምስኡ ዝዳወብ ክፋል ናይ ኤርትራ ኣራኺብና እንተልመዕናዮ ጽቡቕ ዶ ይኮነን ይብል ዶብ ዘይብልና ኮይና ናይ ሓባር ሰላም ብሓባር እንተነበርና ጽቡቕ ዶ ይኮነን ይብል ሽግርና ምስ ኤርትራ ተራዳዲና ብሓባር ዘይንነብር ይብል ደጊሙ ንሕና ከም ክልተ ህዝቢ ንኩናት ዘጥፈእናዮ ኣብ ኩናት ዘጥፈእናዮ ዝኸሰርናዮ መዳርግቲ የብሉን ንሰላም ከኣኒ ካብኡ ዝዓቢ ከፊልና ምስ ኤርትራ ተደሚርና ክንነብር ንደሊ ኢና ኢሉ ማለት ቃል በቃል እንታይ ማለት እዩ ዝምድማር ኣው ተጠዋይ በለን ተዳለው ኢሉ ተዳለው ናይ ኢትዮጵያ ኤርላይን ክጅምር እዩ ኤርትራውያን ይሕዋትና ሰፕተምበር እንቁጣጣሽ ኣብ ዝመጽኹም ኣብ ሃገርኩም ኢሉ ባይዘወይ ተቃላት ተጠንቀና ንስማዕዮ ኣብ ሃገርኩም መጽኹም እንቁጣጣሽ ኣብ ዝባ አዲስ አበባ ተውዕሉ ንኤርትራውያን ዓዲሙ ኢትዮጵያውያን ከዓ ናይ ባሕሪ ናይ ባጽዕ ዝናፈቅኩም ተዳለው ኣብ ባጽዕ ከይትኩም ክትሕምብሱ ኢሉ ከመይ ዝጉዳይ እሱ ከያክል እቲ ንህዝብን ንመንግስትን ኤርትራ ወኪሉ ተላኢኹ ዝተባሃለ ማለት እዩ አቶ ዑስማን ክዛረብ ከሎ ካብኡ ዘይሓፅር መስደመም ዝኾነ ዘረባ ይተዛሪቡ ምቁሉል መራሒ ከም ዘለኻና ኢልዎ ምቁሉል መራሒ መን እዩ ምቁሉል መራሒ ናይ መን ንሕና ክልተ ሓደ ህዝቢ ኢና ኢሉ ሓደ ልቢ ምባል ተሪፋ ሓደ ህዝቢ እንታይ ማለት ሓደ ህዝቢ እንድሕር ኮይና ንምንታይ ዳ ዝኹሉ ኣጋዲሉናን ኣድሚናን ንክንድዛ ዓመታት ክንደይ ከሲርና ኣብዚ ሓደ ነገር ከነ ዝተባህለሉ ዘለና ማንኤል ምናልባት ከከም ትደልዮ ኮይኑ ልክዕ ቃላት መሰረት ናይ ኩሉ እዩ ብቃላት ዝግለጽ ኩሉ ነገር እቲ ቃላት ከኣኒ መልአት ናይ ውሽጢ እዩ ሓደ ነገር ከም ዛዓንተው ዝገለጽ ከኦ ከኣኒ
أسيمان قبراب يكون عثمان صالح يكون بزي فقاد ناي إسياس انتشوون كبلو بفقاد انتشوون سلازو خوني إزي ملأخت زي أي بحق مرقتي ناي إسياس كي كون مو ويون كونون سلازو خيلي تسكتها فكروا لنا ذلو مالتين عنا دحدا أخم زخوين دحدا أني إرترات كدوم روايدو لها اليوم ودليتنا حزب دي حزب خنز قداي زحجي كمتي زحالة 10 عامتات وممهنيتان دافت أرين كل لميدو كم زخوينو كم زي خونو ندابل زنوبرو سوئلو دي خغتسل انتايك خون لا بحق إن حزب إرترا كم حلال فوز دل مدرسي بزي أقات أمنتايو حزب خنا حللو وز قداي زي بعتو كوري اللو ده حركين التعاس معناته هو بك بزي جمر كانو سلازي قداي عرقن سلامن مس إثيوبيا بخميو كتحزلو بناتكا امنت كما غيرنا اينا هنحزو زلنا حصر ابيلكا طاقيسكا الله حبتي بسفيحمو ግን ጽሙቅ ابيلكا እስከ አስምሮሉ ወቲ አጋባቡ ዘሐለወ ጉዳይ ዕርቅን ሰላምን ምስ ኢትዮጵያ መጀመሪያ ዕርቅን ሰላምን ዘልዮ ህዝብን ተሃሊም ምስ ኢትዮጵያ ይኮነና ማንየል አውሽና ይደለና ዘለና ከኤርትራውያን ማለት ኢትዮጵያ ደረጃ ንኽትበጽሕ كاتيت عن حدا كاتنات النزر خدنا له خد وصن فأكيدا طعم من قد يوم خد صنهم نعوم بعيننا هنا ينرأيه مهنياتو نسوم حقا من قس نديفهم قوامو ما تليقهم بارلامنتو ما فيهم بتي سنسرعات ذلو أكيدا حزبهم ترنيهم خدوا صنهم إذا معبل لوتي معبل سلام دكتور أبي أمسي وزلو ويحجوا متيزلو موداتو هنرينا تستير لي تاشمون قوف حجي كمزي كنبل كبيجي جن انت كما يتخطيلو انت دعاكا لك عبسلتان كابزو مصولو اتفيزو مجن بريان تايجير نسو وصراتي فتيو ناب هاقرات كبتسخ نسكالي زيغاتاتنا تنخبر علينا خبزبن نسعود خيدو خاب اسر بيت زيغاتاتو نفارك حجوهم مزيو ناب قصة زيشو خاب اسر بيت زيغاتاتو حزبهم تمليسو اتي سلام العرقن اوشت خايز جمر نحنا سلام عرقي مس ኢትዮጵያ ዘይኮነ ዝግዜ ዘድለና ዘሎ ቅድም ሰላምን ዕርቅን ናይ ውሽጥና ንግበር ጽቡቅ ኢትዮጵያ ተቀቢሎም ወለው ነዚ ናይ አልጀርስ ውዕል ብዛዕባ አልጀርስ ውዕል ቅድም ንዛራብ ናይ አልጀርስ ውዕል ከአኒ ከምቲ ያቀዲመ ዝገለጽክዎ አምንታይ ተጠዊሉ ዘሎ እንተዳልና አብ ካርታ ተሐንጺጹ ድልሚት ኮይኑ ተጠዊሉሎ እቲ ኔክስት ስቴፕ እንታዩ ዲማርኬሽን እዩ አባይታ ዲማርኬት ክግበራለዎ ነዚ ንምግባር እቲ ክልቲኡ መንግስታት ተቃራሪቡ ናብ ናይቲ ቴክኒካል ዝኾነ ናይ ዩኤን ናይ ዩኤን ናይ ታይ ካርቶግራፊ ድሎ መጽዩ አባይታ ሓንጺጹ ምስ ወደአ ንሕና ቅድም ሕሳብ ናይ ውሽጥና ክንገብራለና ብዙ ሕሳብ ይዘለና በኤርትራ ብዙ ህዝቢ ናጥፊና ዘለና ሓታትነት ጉዳይ ክመጽእ እዩ ምስግጋር መንግስት ክመጽአለዎ ልዕሊ 70 ኮይኖም ንመዋሎም አይነብሩኝኒ ኣብዚ ሓለፈ ዓመታት ናይ ምትኽኻ ወይ ናይ ምውርራስ ስልጣን ይኹን ናይ ዝኾነ ይኹን ቅርጽ መንግስት አይጸንሕን ናቢ ገጽ ይዝኸይ ዘሎ ጉዳይና ከይገበርና ምስ ኣብ ኢትዮጵያ ዘሎ ለውጢ ኣብ ኢትዮጵያ ዘሎ ምዕባለ ንዓና ወላ ሓንቲ ጉዳይና አይኮነን መራሒ ኢትዮጵያ ፕራይም ሚኒስተር አብይ ዝገብሮ ጻዕርታት ዘሪዮ ዘሎ ስራሕ ቀዳምነታቱ ህዝቡ ሃገሩ እዩ ንሕና ከዓ ህዝብናን ሃገርናን አኽቢርና ዳ ሰላም ጌርና ዳ ኢቲ ለውጢ ምስ ኢትዮጵያ ፍታሕ ምስ ኢትዮጵያ ዝመጽእ እንበሪ እዚ ትዛዓበ ጉዳይ አወንዚፍካ ናይ ውሽጥ ሃገር ጉዳይ ከአወንዚፍካ ምስ ኢትዮጵያ ሰላም እንተገበርና ሕጂ እንታይ ይሞት ሰላም አይኮነን ስለዚህ እቲ መጀመሪያ ክግበር ዘሎ እቲ ትክክለኛ መንገዱ ምድጋም ዳኸ ይኮነ ካምበር ትክክለኛ መንገዱ ናቲ አቋሪጹ ዝነበረ ውዕል አልጀርስ ተመሊስካ ብመንጽር ናይቲ
ውዕል አልጀርስ አንቢርዎ ዘሎ ተሰማማዕናሉ ሕጋጋት ንዕኡ ቻፕተር ወይ ምዕራፍ ናይ ውዕል አልጀርስ ዓጢና ፋይናል ኤንድ ባይንዲንግ ደረጃ በጽሕና بدحرقو نايتي نورماليزيشن زبحال نايتي حزب مس حزبي مس غربابتي زبحال تنقصل لك خمس المعبل هاجرات كاني ጉዳይ ዶብ ዘይኮነ ብዛዕባ ምዕባለና ብዛዕባ መጻኢ ናይ መጻ ወለደና ነው ሕሰሉ ክንገብር ይዝግባ ዝብል ርእይቶ ይዘለና ማንየል ጽቡ ልክ خمس ክትብሎ ጽናሕካ ዓወት እቲ ልኡኽ ናይ ስርዓት ኢሳያስ ኣብ አዲስ አበባ ከይዱ ብዘርአዮ ቅጥዕና አጋባብን ዘይብሉ አቀራርባ ምስትናይ ዶክተር አቢ ምሻለካ ናይ ምድማር ናይ ምሕዋስ ኮታስ ከም ሓንቲ ሃገር ጌርካ ናይ ምርአይ አቀራርባ ነቲ ተደጉሉ ዝጸንሐ ኤርትራ ከም ነጻ ሃገር ዘይአምን ስምዒት ናይ ኢትዮጵያውያን አላዓዒልዎ ሕጂ ኣብ ዝተፈላለዩ ሰላማዊ ሰልፍታት ትሪኦ በቃ ከም ሓንቲ ሃገር ሓደ ኢና ከምዚና እንዳበልካ ኣሎ ብዙሕ بإيماجس بيشرحه بزربة زقلت تريوتات هالونو حجي أتي بخبيد واجاز ترخبه لولا ونتهاجرسي بأف تردي هان بترايو أبى حدا جاي أتخم دلوا يرأي كامو حجي حزب إرترا مستأب إرترا كم زول كأقوام يلن بايتو يلن زغنة نايت حتى النت تكالات institutions زي بلنا مخانا كم يجريو حزب إرترا إن شاء الله كا وحسنت نايل ولا ونتو كجبر زخل. هو أماني كنزي كتبلت أنا حتى ما يبحكي أحكيك جلس كألها سناتيري تو نتايو كل جزء عنتو ونتن كفا باللينيرة أب إيثيوبيا برزلو نعبالة إيثيوبيا قدامنا. إتي لؤخ من جسي إرترا أب أديس أبا زغوبرو ركب بتيس زغوبرو لا قبابلا ما يبحكي انتاي مجمريا تشجرنا انتاي مسيلك مانيل اب تحتات النت قلعنت عزيبلو اسرارحا كتنقفون ونيشجركاي منياتو ايلاكان كابو حليفو جن حفرتي نيرو منياتو زم سبازيوم انت حدا بزعمتايم كزارو خويدم بونا نفلطن كوينا مانيل زغرمتا كهودو خلو بريس ريليز هابو زعبا زين كنزاربنا مدخ اليوم وسيدوم كيدوم كزارارو اليوم كيدوم نسملسون زكون يكون ነገር بزعبو يتزربنا بيرتا ابي ኢትዮጵያ አትሊስት يحيش እትናቶም ናይ ኮሙኒኬሽን ዲ ወላ ናይ መንዩ ደድሕሩ ፕሬስ ሪሊዝ ገሩ ናይ ዶክተር አቡና በርታ ናይ መሓድ ፕላን ኮም ዘሎ ተዛሪቡ ማለት እዩ ግን ኤርትራ ወገን ግን ሁሉ ነገር እጹው ይዘሎ ነቲ ህዝቢ አጥልማት የምትይዘው መዘለው ዝፈጦ ሐብሬታ ይብሉን ስለዚህ ምስከንዚ አይነት አካይዳ ዝኸይድ ዘሎ መንግስቲ አይበሐቅ ንሐሊ ይዘለና አነ ጾይተ ክዛረቦ ዝደል እንታይ እዩ ናይ ብዛዕባ ብዙሕ ነው ዝዝረብ ዘሎ ብዛዕባ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ኣብ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ሰልፍታት እዚ ናይ ምድማር ዝበሃል አምር ንኤርትራ ለከዩ አነ መጀመሪያ ሲዋ ደሃን ኢትዮጵያውያን ኢሌርታይ ሸለል ኢሌኒየረ ነንህዶም ይዳማመሩሎ ወላኳ ሙግዳልውን ተልገው ዝናይ ትግራይ ሕጂ ዝለዓል ዘሎ ማለት እዩ ለከዩ ከምናተይ ከመዓወት አነቲ ከምዛንተ ዝበልኩኻ ገና ሕጂ ዝጅምር ዘሎ ናይ ዶክተር አብይ አካይዳ ናበይ ገጹ ኸይድ ንሪኦ ኣለና ግን ከሓስብ ከለኹ ከምዚ ሓንቲ መኪና ሃይ ስፒድ ዝውራ ዘለኻ ከምኡ ኮይኑ ይስማዕኒ ካይዳ ናይ ዶክተር አብይ ከምዚ ሃይ ስፒድ ዝኸይድ ዘሎ መኒ ሓደጋ ቁሉዕ ዝኾነ ናበይ ከኣቱዲ ኣብቲ ዴስቲኔሽን ናቱ ኣይኣትን ዘይፍለጥ ከምኡ ዝኸውን ዘሎ ምክንያቱ ቱ ናይቭ ኮይኑ ኣንቲካ ንኩሉ ደሚርካ እንታይ ሃሰምፃ መጨረሻ ከምውፅኢት ኢና ንሪኦ ዘለና ናይ ባህር ዳር ሰልፊ እንተዳሪኻዮ ንቁዋም ናይቲ ሃገር ጣሓሰ ካልእ ሕቡእ አጀንዳ ዘለዎ አሁን ተሪኻይስ ናይ ፕሬዚደንት ኢሳያስን ናይ ዶክተር አብን ናይ ኤርትራ ባንዴራን ናይ ደርግ ዝነበረ ባንዴራን ይውዕል ቦታ እንታይ ማለት እዚ አነ ናይ ባንዴራ ሕማም ይብለይ ናይ ኤርትራ እውን ተንበልቢሎማ ጽቡቕ ምክንያቱ ለላውነትና እንዛምልና ዘለዎ ክትብል ትኽእልኻ በተኻል ወገኖ ንሪኦ ኮለና ግን እዞም ህዝብ እዚኦም ንልዕላውነት ናይ ኤርትራ ጥቕሊሎም ዘይኣምኑ ባእታታት ናይ ኢትዮጵያ እኔ
حدا ነገር አድኹን ዕዘብ ዘለና ናይ ዶክተር አብይ ንጹህ ኩሉ ብሎ ይንኽእልና ምክንያቱ ከምዛ አንተ ዝብልቆሱ ከም መራሒ ቀዳምነታቱ ናይ ነፍሱ ናይ ሃገሪ ናይ ኤርትራ ይኮነን ብዛዕባ ሃገርና ይኮነ ቀዳምነት ናቱ ንሱ ቀዳምነት ናቱ ፐርሰናሊቲ ናይ ሃገሩ አብ ሃገሩ ዝህልዎ ታሪኽ ስለዚህ ሆነ ካኒ ነዚ ናይ ባህር ዳር ኩሉ ነው ይስግባን ይሩ አይኮነንም ሕገ መንግስቲ ተሓስ ኣሎ ኢሎም የማብ ገለገለ ናይ ሕግ ምሁራት ኣብ መቐለ ሕገ መንግስቲ ዝጥሕስ ኢሎም ስክታታቶም ገሊጾም ልክ ከምኡ ረዮም ሶም ኣብ ዓዶም ዝግበር ዘሎ ስክታት ጎጽለው እቶም ናይ ኤርትራ ልኡኻት ከዓኒ ኣብቲ ናይ ቤት ጽሕፈት መንግስቲ ኢትዮጵያ እዚ አንተዎ ዝደገምኮ ናይ ዶክተር አብይ ዘረባታት ዝሕፍር ዝሰክስ ዘረባ ክዛረብ ከሎ ኣብ ክንዲ ዲፕሎማቲካሊ ብውሕሉል አዘራርባ ናቶም መርገጽ ዘነጽሩ ተመሊሶም ነትናትዮም ደሪቦምሉ ሓደ ህዝቢና ኢሎሞ አይሰምዑ እንደም ነሮም እቲ ዝብሎ ዘሎ ደወላት ንሱ ይተላይኹም ከይዶም ሕጂ አተካፊ ያማንየል ከምዚ ክትብሎ ልክዕ ትዌርሊ ሓደ ነገር ክንርዶ ዘለና እንታይ እዩ ጽቡቕ ነገሩ ማለት እዩ ኩሉ ግዜ ሰላም ፍቅር ከዓኒ መፍትሕ ናይ ኩሉ እዩ እንተዳ ደይተፋቂርካ ትገብሮ ነገር ብፍቅር እንተዳ ደይጌርካዮ ዓወት የብሉ እቲ ናይ ክልቲኡ ህዝቢ ናይ ሰላም ተበግሶ ዘሎ ብፍቅር እንተዳ ተገይሩ ብምክብባር እንተዳ ተገይሩ ናይ ብሓቂ ከዓኒ ናብቲ ዝቕጽል ደረጃ እንተ ሰጋጊሩ ናይ ብሓቂ ኤርትራ ዘሎ መንግስቲ ከዓኒ ካብቲ ዝሓለፈ ዓመታት ጌጋታቱ ተማሂሩ እጂ ከዓኒ ሃይበሉ ነዚ ተጠው ኢለ ጸኒሐ ኢሉ እንድሕዳ ኣብ ተሐቀኛ መስርሕ ናይ ሰላም ናይ ውሽጢ ኤርትራ ኣብ ቋም ምጽዳቅ ሓንቲ ብሕጊ ትግዛእ ሃገራ ምምጻእን ካብኡ ሲዒቡውን ናይ ዞም ኩሎም አሽሓት ተኣሲሮም ዘለው ብፖለቲካ ምክንያት ተፈቲሖም ናብ ወለዶም እቶም ብህይወት ዘለው እንተረዲኦም ተሓታትነት ዝብል ሕቶውን ክመጽእ ካብኡ ሓሊፍናውን ኣብ ዕግርግር ክንነብር ደይኮነ ንመጻኢ ዘላቂ ሰላም ከምጽእ ዝኽእል ሓደ ኮሚሽን ናይ ዕርቅን ናይ reconciliation and healing ንብሎ ኣብ እንግሊሽ ነቲ ናይ ዕርቅን ናይ ሰላም ንቐጻሊ ዘላቂ ሰላም ከምጽእ ዝኽእል ኮሚሽን ጌርካ ንኩሉ ዝተገበረ ሓጢያታት ተጸኒዕን ድሕሪ ሕጂ መምሃሪ ክኸውን ዝኽእል መንገዲ እንተዳ ኸድና እዚ ትክክለኛ መንገዲ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ እዚ ኻቲ ኩሉ ህዝቢ ኤርትራ ሃረር ዝብሎ ዘሎ ብውሽጡ ኮይኑ ይስማዓኒ እንተ እቲ ሕጂ ዝኸዶ ዘሎ ኣካይዳ ግን ናይ ብሓቂ ኣሰካፊ እዩ ነዚ ኸኣ ብጽሞና ተኻታቲልና ብፍላይ ከዓነቲ ኣብ ውሽጢ ኤርትራ እቶም ንመዋእሎም ኣብቲ ገድሊ ነይሮም ሕጂ ከዓኒ ኩሉ ሰብ መንእሰይ ደቆም ከይተረፉ ገዲፎሞም ኣብቲ ሰራዊት ዝተፈላለዩ ጽፍሒ ዘለውውን ነዚ ጉዳይ ናይ ብሓቂ ህይወቶም ሙሉእ ዝኸሰሩሉ ነፍሶም ዝወግእሉ ዝሰንከሉሉ ዕላማ ተሃገር ሸተቲላ ከይጠፍእ ብጥንቃቐ ክሕዝዎን ብኣተኩሮ ክጥምትዎን እየ ዝላሉ ኣማኒኤል ጽቡቕ ዓወት ከምዚ ዝበልካዮ መቸም ሕጂ ናይ መወዳእታ ነጥብ እንዲ ክጠቅስ ደልየ ከምዚ ዝበልካዮ ሰላም ጽቡቕ እዩ ሓባራዊ ረብሓታት ማዕርነታዊ ሓባራዊ ረብሓታት ከዓ ከም ክልተ ሃገራት መጠን ክትለዋወጥ እውን ንኽልቴኻ እዩ ዝርብሕ ግን ከምዚ ኩላትና ኩሉ ሰብ ዝገልጾ ዘሎ ኩላትና እውን ንስማዕና እቲ ናይ ሰላም ተስፋ ምህላው ጽቡቕ እኳ እንተኾነ ኣብዚ እዋን እዚ ግን ኣብ ዓድና ከምዚ ዓንቶይ ዝጠቐስኮ ባይቶ የለን ነፃ ዝኾነ ቤት ፍርዲ ድዩ ሚድያ የለን ህዝቢ ኤርትራ ንባዕሉ ተኸፋፊሉ እዩ ዘሎ ተረዲኻና ሓድነቱ በቲ ዝነበረ ናይ ፖለቲካ ቅልውላው ገና ክሳብ ሕጂ ዝቕጽል ዘሎ ገሊኡ ተኣሲሩ ገሊኡ ተሰዲዱ ኣብቲ ውሽጢ ዓዲ እውን ተጸቒጡ እዩ ዝነብር ዘሎ ኣብ ከምዚ ኩነታት ነዚ ሰላም ቀጻልነት ብዘለዎ መንገዲ ከምጽኦ ዝኽእል ኣካል ኣሎ ድዩ ኣብ ኤርትራ ናይ ብሓቂ ከም ኣማራፂ ስንታይ እዩ ክግበር ዝከኣል ብኸመይ እዩ ውሕስነት ዘለዎ ሰላም ቀጻልነት ዘለዎ ሰላም ንረብሓ ህዝቢ ኤርትራ ዘረጋግጽ ሰላም ክርከብ ዝከኣል هو مانيل እንታይ መስልካ እዚ ንሕና ጉዳይ ማለት ምዝ ሕጂ ተኸሲቱ ዘሎ ክንሪኦም ድሕር ዳኣ ኮይና ከም ዝበልካዮ ህዝቢ ሰላም ይዘድልዮ ቀዳምነት ከዓኒ ሰላም
ناي حقتي بيجو سنه نمو قالوا تاشم سنه اذا منغستي ناي ايرترا نابتي حجي بتحو زلو ناي اوتوريتاريان اكايدا مالت بولك بحاده تمرحكا تخدو منجدي بزي بارلمنت بزي قوام تحتاتነት زيبلو قلعነት زيبلو اسرارها ناوزو صحنتا ايو الكان حدا حسيبكا حدا ناي حق خمس يرداني سكتات ناكا تزارو زلها جن بتي منصر نايت رياليتي انت دارينايو حزبي نمتايو تتصقيتو سوق يلو زلو زبل حتو اللي حدا احنا العلفينا هو تاتي زلو ناي فقر حقري ايز مثلنا عني معناتو نتهاجرو سي بتعمل فقر اللو زو كله دمي الله بالله حجي تنقاف كوينو لك جيجا بلي جيجا خدمر كله لو مدة صباح يغير لو مدة صباح يغير اندابل السوق اللي زلو حزب كم بيقول حوي بالبوستس حريري بوست الفوتينا انتي سمعوا له نحنا تهزب سلازخونا ولا بدقل انا هالون بري كاتهزب سلازمصنا كل حزبي ኤርትራ ጽቡቅ አላ ቦስቱ እዚ ክንኮደ ዝግባአና ዝብል የለን እንታይ ዳ አካያይዳ ናይዚ መንግስትና ኤርትራ ናይ በሐቂ ዌል ክራፍትድ እዩ ሓደገኛ ይኻኒ እዚ እንታይ ንምባል እዩ ልክ እቲ 30 ዓመት ኣብ ገድሊ ዝጥቀመሉ ዝነበረ አማራራሓ ብኾሚያት መሓደር ዘላ ሕጂ ኤርትራ ህዝባ ግንባር አማራራሓና ህዝባ ግንባርን حجيت هزبي زي حدرول زلو كايدان زسيني نيات هزبي ميليتارالايز يكون كانتري بزي قوام يبكان بارلمنت يبكان انت يفللي ولا حنتي يفللي يقولون حجي نابي يخوز زنازي نزب الحتو ناي بحقي تي اكايدا اب قرلي سورا ينيرو ابزي حجي اب ناتنت دحر ناتنت اب حنتا هاجر لولاوت هاجر جن ديكتاتورشيب يزبال ازي والقملاخنت يزبال والكمل اختفاني بخمي امي اما ترشا زبك عند حد قالك حدا تاتي مالت كل احنا حرر نبلو نصبيو دخون نزي حجي ثاني حنا ذا حجي زلا عقات امي تتقيموس ما يبقى حقي نتهزب رح يكون ولا ننوف كل موالو تقاديلو عقاديلو ولا فاني او بزح حتات انتلنا تناي سوراز نبرنا تفران صبو دبزخو زبل حتو نبعلو ناتو تشالنج ولا انت هلو اسكنبل كم راحي نايتي حزباو جنبار زبحال نتناصنت زنصو دب كم مخانو متن لعل زاخلو خبيريو لعل تز خبرو جن نتحتي زورد زلو مالتي حالف 10 عامات اسكنت شموخه قبل نتحزب اللي حد يحاليلسي دخون نزيا قطام زيا تطريموسي بلو هاي سلام جينا نامس ኢትዮጵያ እትናይ ዲማርኬሽን ኩነታት ክቅጽሎ ኢና ዝብል ኣብ ልቡ ተመሊሱና ተቋም ከም ዛንተ ወዝሎ ነው አተ ተክክል ዶ ይኸይድ እዚ እንተደገሩ ዝብል ስክፍታ እዩ ነዚ እንድሕር ደገሩ እንታይ ትክመጽ ዝኽእል እንተና ኣብ ታሪኽና ክንከይድ ምክንያቱ ሓድሽ ቴክኖሎጂ ሓድሽ ምህዞ ንውልቀ መላኽነት መላይ ምምሃዛ የለና ንኤርትራውያን بخمي متوم كم حجي زنبرو أوتوريتاريانسي بخمي كاسلطانم تعليم تلكا وي بموت بعلوم مالتي أخيلا تامعتي وي بهزباو نعبي كم زناي بعل قص زرعنايو هزبي يأكل انتدايلو حاجات يقولون ولا تنا إثيوبيا نبعلون سي كم زي هو لك ناو هو حجينا إثيوبيا ونبعلون لك هم زبركايو حجي انتايو اتنا هزباو نعبي سكفتان تايو እቲ መንግስት ከመይ ጸኒሑ መንግስታዊ ትካል ኣለዎ ህዝባው ናዕብስ ገብር ኮሎ ኢትዮጵያ ትካላት ስለጸንሑቶም ትካላት የሚ ኮፊሎም ዘቲዮም ለውጥ ከምጽ ዝኽእል ሰባምጽዮም ተዓዲ ካብ ኣስሞት የምና ዝምጽዮም ዘሎ ሕጂና ቤት ቀጽርክም ቢአይና ግን ናይ በሐቂ ህይወት ዘሪኦም ላ ናይ በዓል ግጽር ይሃየኹም ጌሮም አልየሞ እጂ እቲ ጉዳይ لكي بتنا يتحدى من جد فكرة والله هو ناي كالوتون بيخا عندها خالك متسخليو جن تي استفتن المسارح النسي ويه زباو النعبي ويدكا كم زنا يبعل إذا أمين زنبرة حدا عطوق سلفي زي أكل يلوز بجس حدا خالك أنت الله هذه علوان من جس زبهالك الله توم كالوت ناي
ዲክታተርስ ንብሎም ወይ ናይ ገዛእቲ ካብ ስልጣኖም ዝወርድሎም ምክንያታት እዚኦም እዮም ወይ ኣገባባት ማለት እዩ ንሕና ኣብ ኤርትራ ኣይና ዝሓይሽ እንተዳልካኒ ወላ ሓደ ዝሓይሽ የብሉን ካብ ኩሉ ዝሓይሽ የለን ባዕሉ ኣብ ልቡ ተመሊሱ እዛ ጉዳይ እዚኣ ተጠቂሙ እንድሕር ኮይንዋ ብጣዕሚ ጽቡቕ እዩ ካብኡ ሓሊፉ ግን እቲ ኣባይታ ዘሎ ቅርጺ እቲ ኣባይታ ዘሎ ኩነታት ንዝኾነ ይኹን ካብ ዝኽንብሎ ፀናሕና ምቹእ ሃዋህው የለን ዓብ ስራሕ እዩ ንህዝቢ ኤርትራ ጽበየ ዘሎ ናይ ብሓቂ እቲ ኣምላኽ ባዕሉ ይኣክል ኢልዎ ኣብ ልቡ መሊሱ እንተፈትሓልና ኢዳ እምበሪ ስክፍታታት ኣለኒ ናይ ብሓቂ ብዙሕ ስክፍታ ራይት ብጣዕሚ ይቐኒልና ሓውዓወት ነዚ ህፁፅ ኩነታት ብዝምልከት ግዜ ሂብካ ሓሳብካ ዘካፈልካና መዘኻኸሪታት ዝሃብካና ብስም ተኸታተልቲ ድምፂ ስእና ያመስግነካ ኣብ ካልእ ግዜ ከዓ ብዝሰፍሐ ኣርእስቲ ከንዕልል ግዜ ሃበና ይቐኒለይ ዓወት ኣነ እውን ኣማንኤል ብጣዕሚ ናይ ብሓቂ መስግነካ ካብ ልቢ ነዚ ናብ ህዝቢ ከምዚ ኢለ እቲ ናተይ ይስማዓኒ ካብ ፍቕሪ ናይ ሃገረይ ናይ ህዝበይ ዝተበገሰ ነቲ ዝስማዓኒ ክገልፅ ዕድል ስለ ዝሃብካኒ ምስ ናይ ብሓቂ እውን ምስቲ ዝፈትዎ ህዝቢ ሰማዓይ ማለት እዩ ስለ ዘራኸብካኒ ናይ ብሓቂ ካብ ልቢ ዘመስግነካ ንዓኻ እውን ኣጅሃይ ተሕመቕ ብለካ ናይ ግድን ናይ ብሓቂ ኣብ መጨረሻ ተዓወት ኣይተርፍን እዩ هوبلها بس ما راح وبنا نعلن نخون حدا مع السلام كوين عدنا أنا يحكي كبرت هذا لي thank you عوض ماني شهادري حبو شدن ماني تنافقو ماني خاخم ماني ختقو استنبركخون من إريترا مخان قابت غطر قبن يتكام غير كي وفقا ناسبن رسعي كايوني خا تاريخ ربع زبن ناديتات كات غوري سنتون أنا استيخا حاوي تدرلين تكحخاش انت تحالبن خودو تفين غالبا دكحخا تقلع كرنن كرنان نن تخسد يا نبروا دنينن مسمسا خسد يا دنينن مسمسا خسد يا دنينن نبروا خسد يا دنينن حرام خسد يا دنينن كم قدمن عخامينن سغاي كدم دنبيري ترامن هذا العالم سلام معاها ونحاضن يغنيلنا كبرى تخاتاتل تدمت السنة مكتتالكم منا مسجنا أبدا حدش يوتيوب channel السناني وسون سابسكرايب كتقبرو دقيمنا نزخاخركم بروح مشهد